ጋይስ እንዴት ናችሁ? ማንጆ በእናትሽ በቃማ ሲምበር ባዴ ሲምበር ባዴ ከቤት ጀግና ኦሮሞ ያ ኦሪጂናሌ አዱኛ መራሱ ማትጫሌ ጀግና ኦሮሞ ያ ኦሪጂናሌ አዱኛ መራሱ ማትጫሌ ደስ ይላል ይሄ ሙዚቃ አማሬፉት ደለጌ ውሴቱማ ነደበሬ ዊ ጋይስ ኢቲ ደለጌ ጀግና ኦሮሞ ያ ኦሪጂናሌ አዱኛ መራሱ ማትጫሌ ጀግና ኦሮሞ ያ ኦሪጂናሌ አዱኛ መራሱ ማትጫሌ ኩኒ ከምባሌቲ ባሌ ሮቤን እንዴማ ባሌ ሮቤን እንዴማ ኮች በሬዳ ያደማ ኢንታላኮ አኒሲን ጃለዳ halkan guya anisin gafada kamana nananananana wayne maratu thank you wala duguma maratu lani ፍልቅ ቆንጥጥ ያልኩኝ ኮፒ ሊንክ ታብታብ ጎዳ ጋይስ ጀግና ኦሮም ውይ ኩፌን ከ ቆይን ስሬ ፈዳ ጋይስ ማከዳ ጉባን ታያከን ስንት ሙለዱ because khana ol erese wan jruf ስንት ሙለዱ ለፈታይ ኒ ሙለዱ ወረበል ግን አለ አይደል በጣም እንድታይ ብዬ ነው ጀግና ኦሮሞ ያ ኦሪጂናሌ አዱኛ መራሱ ማትጫሌ ጀግና ኦሮሞ ያ ኦሪጂናሌ አዱኛ መራሱ ማትጫሌ ፊድቻ ጀግና ኦሮሞ ያ ኦሪጂናሌ አዱኛ መራሱ ማትጫሌ ጀግና ኦሮሞ ያ ኦሪጂናሌ አዱኛ መራሱ ማትጫሌ ጋይስ ገሩ አመ ጀግና ኦሮሞ ያ ኦሪጂናሌ አዱኛ መራሱ ማትጫሌ ግዝ ደሞ ጀግና አመ ዲሮ ተባናኒ ቲኒ ዲሮ ተባናኒ ቲኒ ጋይስ ቀሬ ዳፍ ወልፈሙ ቀባፍ ወላሂ ታከ ጀናን ቄሮ አከስቴ ስርቦ ኦሮሞ ፊስ ቄሮን አከስቴ ቄሮ ጀግና ቄሮ ቀጭ ጀግና እንዴ ዱበርቲፎ ወይ ዱበርቲሌ ጀደሙ ቀባ ጀግንቲ ኦሮሞ ያ ኦሪጂናሌ አዱኛ መራስ ማትጫሌ ምናምን ጀደሙ ቀባ ገሩ በራ ኦሮሞ ከሰቲ በር ዱበርቲ ነው ዱወንቲ ጀደምቱ ወላሂ ንበይተኒ ሚግን ወረ ዱበርቶታ ወዲና ሶይና ኮታ ንበይተኒ ሚ سيني منا أول سيني جاني منا ستي نمشوا كنا ورمو برد يري قبي جرا أما هرر جيتي دوبرتينو نيلور تيجا باتي والله هرر جيتي دوبرتين شيء توفتي أبا منا جلا منشا كبتي أكسيتي أبصار ترتجتشو سنقولي والله تلا كسي أوكي أنا ما جا خانين بكاه بيوكتيني مامي كنافو كان حاجعلو واللي سيفني بيتنيمي كان حاجعلو واللي سيف هلولتي لالدربا هررجي هلولتي لالدربا هررجي كلاشي بوجتي لالدربا هررجي تجرمتي واللي فهمتي بسن هم بيتنيمي سينا سنسنيمو يوم بيني سينا يسي سنيمو يوم بين جاغنا اورومو يا اورجينالي اتنيا مراني سنواتاني ሳምሪያለሽ ዱበርቲ በበሬዱን ገና ማንጊዜ ማነክ የሴንት በጣም ደስ ይለኛል ነው የኦሮሞ ቆንጆች ሲገቡ ነው ቤት ደስ ይለኛል ንገሪ እሺ እስኒፊኒማ ተናጫሉ ሁንዴሳ ጎትን ኬኛም ሪጋሾሌ ሄሎልቴ ላ ድርባ ሀረርጌ ሪጋሾሌ ከንጄ ወሊሴፍሰል ክላሺ ቦጂቴል አልከጄ ወሊሴፍሰል እስኒፊን اللهم صل على محمد مقايسي رافد هونو गाइस मगाइसी रामवत दिस अम्मा रब अम्मा दुबतुन तुरे मगाइसी दवाना वरिसा आशा ददिसा याददी आशा जदंती गारा मुल्लतत्ती दलते आना गारावा योन दुगोंगोरे मोना सरैसा शु गाइस रामवत इंजरायो आना गारावाती दलते गारा मुल्लता जच्चू योन दुगोंगोरे दुगोंगोरती नांजा
أنا إسيني دبرتي جمتو دبرتي أكم فكينيا دبرتو تافتاتي ده سنغالي يا هنو إسيني بريسا جرانا دبرتي جمتو دبرتو تهون دا استيل عني فكينيا عن بيجست عن إسيني نندين كسيفر يون حرارجي ديمه إسي أركون بربادا عن عاشا هدو سجالة دوغا دبتشد أف سي أركو بربادا الله فيو بتأمن مودش أوني كانكي كان أورومون عرسي إرام فتي عنيمو سموكي يكي ستيرتا سي أركو بربادا غافة دوفي سي وج فيديو تكو حججو بربادا أكا سجالة دو سيفيمو بربادا أكا دوبرتي چمتو تاكسيمو بربادا إسين سني غايس أغازي جچو ويني دان موي دان جچو موي أركتاني خطي نمني بونتي دو خنان أركتاني مي توما دان موي برتاني مي سنين دويتي تي كلاشي أركافو تجچو توما دان دويتي متا إسا دويتي تي كلاشي أركافو تي أكنت دابتي دين تجچو إيروني ميك أوسو جراني سنغالي نمني ميك أوسو جراني دويتي أكسيتي إيروني خانا تشيك أبساوا خانا سي دوبرتي أرجع جچون چمتو أكناتو جراني سنغالي أما ورا سر ميديا رتاي بق جو خانا أوسو إنتي چمتو أوني كبدو كان فكينيا أورومو فتاتي كان حاج ألو هندسة رجاشولي هلولتي لا رجاشولي دربا هررجي كلاشي بوجتي لا الجي كان ولي فميف عاشا دافي أكاسيتي موكا مويتين توما دان دويتي كلاشي حركافوتي أكاسي كيرو جيستي جتشو يوسي كيرو تيجيستي فوتي أكاتي كيرو متر حاجتاني تلال هاي جتشو ترانين جتشو برسون بارساني استيل سوران سوني جرا سورا إسي أسكوبا غرمومو غبا كيرون غلطي إسين كلاشي أكين كجيبيني أوري سينام بيني كجيبين جا سينام مال بيتن تكو كبر تيك توكي بنتاني افتمري سين سو أكاسي كبدي كيرون جيستي كيرون غرمومو رخايتي هريرا واني ديمان ترأيجو أنا عشان سوني أما إيسا كجرتو مايرا كجرتو نمني بيكون جرو نمني وايسي دبتو إنجرو جوارتي چمتو دا أوسو ورّيسي بيتنجر حتى أنا ميديا كي يخنا رتي إسي عفيرو بربادا وان تهيف فليز والنقرنا سيساني سننجتشو بربادا شقوتين أورمو آتي